مزن وزیر شہباز شریف ءَ ٹیکس کیس ءَ دانستہ التوا ءِ نوٹس زوران ءَ چیف کمشنر آن لائن ریونیو اسلام آباد ءُ افسران ءَ معطل کنگ ءَ ہوار انکوائری ءِ فرمان ہم داتا۔ مزن وزیر حکومت ءِ ذمہ واری زوران ءَ ایف بی آر اصلاحات ءِ زوت ءَ نفاذ کنگ ءِ کڈنی داتا ءُ گوشتہ، راجی ہزانگ ءِ سیکٹر ہرپ قانون تنازعات ءِ آماچ ایں، اے رندا ہچ بھی لاپرواہی ءُ کوتاہی ءَ اوپار کنگ نہ بیت۔ نیشنل ایکشن پلان 2014 ءِ سرا عمل درآمد کنگ ءِ واستہ سپریم کورٹ ءَ درخواست جم کنگ بوتا۔ درخواست شدہ فارم بلوچستان ءِ نیمگ ءَ چہ وکیل حافظ احسان کھوکھر ءَ جم کتگ۔ درخواست ءَ بنجاہی ءُ صوبائی حکومت، تہی کارانی وزارت ءُ ایدگہ فریق جوڑ کنگ بوتگاں۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین بیرسٹر گوہر ءَ گوشتگ، بشریٰ بی بی ءِ توشہ خانہ ءِ کیس ءَ چہ دور دور ءَ ہچ سیادی نیست۔ بشریٰ بی بی سرا کیس بانی پی ٹی I سرا پریشر دئیگ ءِ واستہ جوڑ کنگ بوتگاں۔ چیئرمین پی ٹی I ءَ گوشتگ، اڈیالہ جیل ءَ 14 کلاک ءِ سماعت بوتگ، مارا شواہد دئیگ ءِ موہ دئیگ نہ بوتگ۔ پسنی ءِ دمگ کلاند ءَ طوفانی ہئورانی سبب ءَ مزنیں کساسے ءَ تباہی بوتگ، 500 ءَ گیش بندناں ہار ءِ سبب ءَ برتگاں۔ زمینداراں کروڑ کلدار ءِ تاوان بوتگ۔ ہئورانی سبب ءَ سردشت ءَ بگر داں کلانچ ءِ بازیں دمگاں تباہی بوتگ۔ کلانچ ءِ بازیں دمگ ہار ءَ تباہ کتگاں، دگ پرشت پروشاں، مہلوک ءَ روگ ءُ آیگ ءَ جنجال پیش آیگ ءَ۔ بلوچستان یونیورسٹی ءِ استاد پگارانی بندش ءِ ہلاف ءَ یک رندے پدا زہرشانی کنگ ءَ لاچاراں۔ جوائنٹ ایکشن کمیٹی نیمگ ءَ بلوچستان یونیورسٹی ءَ داں پریس کلب ءَ روانکے کشگ بوتگ ءُ پریس کلب ءِ دیم ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ بلوچستان یونیورسٹی ءِ استادانی زہرشانی ءَ 45 روچ ءَ گیش انت کہ برجاہ انت۔ کیچ ءَ بیگواہیں نعیم رحمت، عزیز ءُ نواز ءِ کہول ءِ مردماں M8 مزن دگ دو جاہاں بند کتگ ءُ نندانک جتگ۔ زہرشانی ءِ سبب ءَ تربت ءَ داں کراچی ءُ تربت ءَ داں کوئٹہ ءَ روکیں مسافر ءُ مال بروکیں گاڑیانی ڈرائیور جنجالانی آماچ بوتگاں۔ زہرشانی کنوکانی گوشگ انت کہ 18 اپریل ءِ شپ ءَ اے مردم آوار جنگ بوتگاں، بلے انگت ءَ دیم ءَ آرگ نہ بوتگاں۔ گورنمنٹ گرلز ایلیمنٹری گرلز کالج کوئٹہ ءِ نودربراں زہرشانی درشان کتگ۔ نودربرانی گوشگ انت کہ گوستگیں یک ہفتگے ءَ مارا کلاسانی توکا روگ ءِ اجازت دئیگ بوگا نہ انت۔ پرنسپل ءِ نیمگا یک روچے چھٹی کنگ ءِ سرا 1500 کلدار ءِ جرمانہ جنگ بوگا انت۔ کیچ ءِ دمگ بہمن ءِ گورنمنٹ مڈل اسکول بہمن بازیں جیڑہانی آماچ انت۔ گوستگیں 10 سال ءَ اسکول ءَ آپ ءِ ہچ وڑیں نظام نیست۔ چہ ایشی ءِ سبب ءَ نودربر ترندیں گرم ءَ بازیں جنجالانی آماچ انت۔ اسکول ءِ لین ءِ نظام ہم درگوں درگان انت۔ نودربرانی وانگ ءُ زانگ اثرمند انت۔ میرپور خاص ءَ آئی بی اے کیمپس ءِ بحالی ءِ درگت ءَ سول سوسائٹی ءِ نیمگ ءَ مزنیں زہرشانی روانکے کشگ بوتگ۔ زہرشانی کنوکانی تہا جنک ءُ بچکیں نودربراں مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، میرپور خاص ءَ آئی بی اے کیمپس ءِ بندش ءِ سبب ءَ مئے وانگ ءُ زانگ اثرمند انت۔ ٹٹہ ءَ سکر ءِ دمگ سنگرار ءَ چہ آوار جتگیں جنکو پریا کماری ءِ بازیابی ءِ واستہ ٹٹہ ءُ مکلی ءِ اقلیت برادری ءَ ہوار جتائیں سیاسی ءُ چاگردی گلانی نیمگ ءَ مکلی پریس کلب ءِ دیم ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں پریا کماری ءِ بازیابی ءِ لوٹ کتگ۔ بنجاہی وزیر ترقی ءُ منصوبہ بندی احسن اقبال ءَ گوشتگ، درستیں ہرچ ءُ درچ وام زوران ءَ پر کنگا انت۔ پاکستان ءَ دیم ءِ 3 سال ءَ 70 ارب ڈالر ادائیگی کنگی انت۔ ہچ ملک ءِ دیمروی، امن، محکمی ءُ پالیسی ءِ ردا ہژدری انت ءُ کم ءَ چہ کم تسلسل بوگ لوٹی۔ 7 درسد معاشی گروتھ ءَ چہ 2047 ءَ داں پاکستان 2000 ارب ڈالر ءِ معیشت جوڑ بیت۔ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ، منی ہیال ءَ 2، 3 سال گوزنت گڑا مارا نیپ ءَ چہ پنشن زورگ کپیت۔ 18 سال ءِ پنشن بیتاں ءُ مارا 14 سال مانیت کہ کیس ءَ لگتگیں۔ نوں نیب مارا پنشن بداں۔ دہن ءُ پٹرول ءِ نیاداں کمی ءِ واستہ محنت کنگی اِنت۔ بلوچستان اسمبلی ءِ مروچی ءِ دیوان چیزے وجوہاتانی سبب ءَ دارگ بوتگ۔ بلوچستان اسمبلی ءِ سیکرٹریٹ ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں جارانک ءِ ردا گورنر بلوچستان عبدالولی کاکڑ ءِ نیمگ ءَ چہ 23 اپریل ءِ روچ 3 کلاک ءَ صوبائی اسمبلی ءِ دیوان لوٹ کنگ بوتگ، ہما ناگزیر سبب ءَ معطل بوتگ۔ تربت ءَ سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ چہ دو مردم بیران بوتگ۔ پولیس بنشون ءِ ردا پیر ءِ شپ تربت ءِ دمگ بہمن ناشناسیں مردمانی تیرگواری ءِ سبب ءَ دو مردم بیران بوتگ۔ بیران بوتگیں مردمانی تنیگا پجار کنگ نہ بوتگ، چوشکہ پولیس ءَ ویل جاہ ءَ سر بوتگ ءُ لاش اسپتال ءَ سر کتگ اَنت۔ بنجاہی ہزانگی وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ کہ پاکستان اسٹاک مارکیٹ وتی راجدپتری برزیں سطح ءِ سرا اتکگ ءُ ملک ءِ زر مبادلہ ءَ گیشی ہم بوتگ۔ اسلام آباد ءَ یک مراگشے ءَ چہ تران کنان ءَ محمد اورنگزیب ءَ گوشتگ، کشت ءُ کشار ءِ پڑ 5 درسد ءَ گوں گیش بوان اِنت، ما معیشت ءِ گہتری ءِ واستہ جہد کنگ ءَ ایں۔ پاکستان ءِ I T ءِ برآمدات ءَ 339 ملین ڈالر ءِ ریکارڈ گیشی بوتگ۔ وزارت I T ءِ ردا جولائی 2023 ءَ چہ مارچ 2024 ءَ داں I T برآمدات 2 ارب 28 کروڑ ڈالر ءَ رستگ۔ پاکستان ءِ I T برآمدات ءَ 17.44 درسد ءِ گیشی ریکارڈ کنگ بوتگ، چوشکہ گوستگیں سال ءَ ہمے نیام ءَ I T برآمدات ءَ 1 ارب 94 کروڑ ڈالر بوتگ۔ بلوچستان ءَ 24 اپریل ءَ روکپتگی گواتانی رد بلوچستان ءَ پترگی گمان اِنت۔ محکمہ موسمیات ءَ بلوچستان ءَ ہور ءِ نوکیں اسپیل ءِ پیشکشی کتگ۔ محکمہ موسمیات ءِ ردا 24 ءَ بگر داں 27 اپریل ءِ نیام ءَ کوئٹہ، زیارت، شیروانی، شیرانی، موسی خیل، نوشکی، پشین ءُ ایدگہ دمگاں ہور ءِ گمان اِنت۔